السلام عليكم خوتي، ان شاء الله تكونوا ملاح لا سونتي بيان ان شاء الله. بون خوتي، اليوم جينا في فيديو جديد كالعادة. بون شوية طولنا عليكم المرة هادي، كانوا عندنا شوية اشغالات والاخر، مي الحمد لله رانا هنا. دونك جينا في موضوع جديد اللي هو لو تي سي اف دو كندا. دونك تي سي اف دو كندا رجع اوبليجي في لي فيزا تيتود، اللي هو ديجا قبل لا مونطري اكسبريس رجعوه تاني في لي بيرمي دو ترافاي، بزاف حوايج. دونك تي سي اف مليح، ميم تزيد تطلع في النيفو تاعك اذا كان النيفو تاعك ضعيف، او ميم طون تيستي روحك. دونك خاوتي نشرح لكم واش هو التي سي اف. دونك تي سي اف اللي هو امتحان اللغة. تي سي اف تعني تيست كونيسونس دو فرونسي دو كندا بيان سور، باسكو راح نحكيو على تي سي اف دو كندا. دونك اللي فيه 4 ايبروف: كومبريهنسيون اورال، كومبريهنسيون ايكريت، اكسبريسيون ايكريت، اكسبريسيون اورال. دونك راح تعدي لي كومبريهنسيون في لي بي سي، اورال تسمع و تجاوب، ليكسبريسيون راح تقرا لي تكست و تجاوب، و ليكسبريسيون اورال فاس ا فاس افيك ليكزاميناتور، و ليكسبريسيون ايكريت راح تعديها في البي سي بيان سور. دونك لي تخوا اللي في البي سي تعديهم كيف كيف مع بعض ورابط، ومن بعد غادي تعدي باغ اكزومبل ليكسبريسيون اورال، ولا تعدي ليكسبريسيون اورال ابري تعدي هادوك في ثلاثة ورا بعض. سا ديبون وين راح تجوز الرونديفو تاعك كيف عطاوك. المهم الاخرين باينين. راح نشرح لكم شويه على ليكسبريسيون اورال اللي هو فيه 13 لا بروميير طاش فيها 2 مينيت، راح تحكي على روحك، بريزونتيفو. تاني لو دوزيام طاش راح يعطيك 2 مينيت بريباراسيون، تبريباري دي كيسيون. من بعد يعطيك 3 مينيت اي كالك باش تبوزي لي كيسيون وهو يجاوب معاك، شغل تحاور. المهم لا تخوازيام طاش يعطيك ان سوجي و تبدا تهدر ديريكتومون، فيها 4 مينيت اي دمي. بون كاين واحد السيت اللي هو لو تي سي اف دو كندا، تي سي اف سي ا بوان كوم، اللي هو اللي تراجع منه لو تي سي اف هذا اللي ها ليكم. دونك نحي هادي تي سي اف دو كندا، ها ليكم. بون تي سي اف دو كندا فيه كومبريهنسيون اورال، كومبريهنسيون اكريت، اكسبريسيون اكريت، اكسبريسيون اورال. بون هذا تاع كندا كاين اللي يقولك نجوز تاع فرنسا وندفع بيه. نو، كندا لازم تجوز تاع كندا، و كون دير ايشاك باغ اكزومبل ما تلحقش لي بوان تاعك، باغ اكزومبل بي ان ما تلحقش لي بوان تاعك في لا كومبريهنسيون اورال، لازمك تعاود كلش، ما تعاودش غير كومبريهنسيون اورال، لازمك تعاود تو لي تيست. هكذا خوتي ماشي كيما فرنسا. دونك هذا هو لو سيت تونطريني فيه. انايا خوتي يطلقوا لي سوجي جداد في لا بلاتفورم هذه. بون كاين كيما هنايا كومبريهنسيون اورال، كاين 6 تيست غراتويت، و كاين 429 فيشي اوديو بريباراسيون كونديسيونييل. دونك كومبريهنسيون ايكريت كاين 13، اكسبريسيون ايكريت عندها 13، و اكسبريسيون اورال تاني عندها 13. دوك نشرحوهم خوتي. دونك دوك نروحو لي سوجي خوتي. بون هذا الجروب تاع فيسبوك، تحبو تدخلو في الجروب هذا ديجا عندو 30 كا، تحبو تدخلو في الجروب هذا باسكو يحطو دي سوجي لاخر، يحطو دي ريبونس تاني، دي تكست، دي زيكزامبل بيان سور. دونك هاهما لي كا دي بروف.
compréhension orale. Bon, par exemple, là où le test. Donc, avec des commentaires. Donc, là, commencer, par exemple. Ok, compréhension orale خاوتي 39 questions. تبدا من لو 1 وتبدا تصعب حتى ل 39. تبدا من لو 1 وتصعب حتى ل 39 ويحسب لك بالوقت. هذا هو باغ اكزومبل السوجي الاول، الكيسيون الاولى. هذا هو فيه 35 مينيت. في ليكزامان خاوتي ما فيهش 35 مينيت. نورمالمون جو بونس 39 مينيت. فيه 39 مينيت ماشي 35. ماشي 35 ماشي كيما لو سيت هذا. جست في هذه جست في ليكزامان تلقاوها هنايا 39. دونك نزيدو نروحو كومبريهنسيون écrite. تاني فيها 39. فيها 39. كومونسي باغ اكزومبل. ديجا بدا يحسب لك الوقت هنا. هاكا كنديرو لو تيست. هاهي 60 مينيت. فيه 60 مينيت ريال. دونك ميم لو تيست لي راح نتفوتو فيه 60 مينيت من لو 1 حتى ل 39 وتمشيو تصعب. بون من لو 1 حتى لو 10 كيما الناس اللي ضعاف خاوتي اسيو ميم الكومبريهنسيون اورال اسيو من لو 1 حتى او موان لو 18 تلقاو شي حاجه هنايا، تلقاو شويه سهله. او موان جيبو حاجه صحيحه هنايا، مع الاخر تبدا تصعب ويجي يقرب الوقت تقدر ديريكتومون تجي لهنا تبدا في هذا باش يكفيك الوقت تقراها مليح. انا هكذا درت خاوتي وجبتو الحمد لله. دونك على فان تاع لا فيديو نوريكم واش جبت. بون كومبريهنسيون écrite خاوتي راح تجي هكذا دي تكست ونتا تريبوندي. هذا مكان. دونك نزيدو نرجعو l'expression. l'expression écrite كيما قلت لكم خاوتي اشاك موا يطلقوا دي سوجي تاع لو موا هذاك. موا كيما هنا راهم في اكتوبر مازالو ما طلقوش نوفمبر. دونك اللي رايحين يعديو في نوفمبر اللي عندهم دي رونديفو في نوفمبر يراجعوا اوت اي اكتوبر. لي سوجي تاع اوت اي اكتوبر هادو هما خاوتي. دونك و لو تكست خاوتي يسيو. دونك التكست الاول نورمالمون فيه 60 حتى ل 120. اتوندي دوك نشوفو انا هادي سوجي معطاكش الاخر. دونك راح نشرحو لك انا ليكسبرسيون ايكريت. التكست الاول اللي تبدا تكتب فيه باغ اكزومبل ان ميساج ولا باغ اكزومبل ان ميساج ندخلو نفهمكم شويه كيما هنا طاش بريمير طاش مليكم. دونك لا بريمير طاش مينيموم 60 لو ماكسيموم 120. خاوتي هنايا كي تكتبوا لو تكست تاعكم كي تحلوا لو تكست تاعكم اسيو تكتبوا بين 60 و 120 الماكسيموم. دونك ما ديباسيش 120 ما تكتبش تحت 60 مو. هنايا باش يصحح لك لو سوجي تاعك. لو سوجي تاعك il faut compléter le minimum. وثانيا دونك لا دوزيام طاش لا دوزيام طاش اللي هي
بين le minimum 120 le maximum 150. Le minimum 120 le maximum 150. هكذا باش يصح او موان يصح لك ميم واحد اللي ما يعرفش ولا ما على باليش كاين اللي ما يعرفوش اسيو تكومبليتيو لي مو باش يصحوا لكم او موان يعطيكم دي بوان. لا تروازيام طاش اللي هي يعطيك فيها دو سوجي راح تحكي عليهم نورمالمون. par exemple كيما les habitudes alimentaires راح نحكي عندك السوجي هذا راح نحكي السوجي هذا. Donc, non, le minimum c'est 120 mots, le maximum c'est 180. Donc, soit entre 40 et 60 mots pour la première partie. Donc, le paragraphe c'est bien 40 et 60. De la première partie, la première tâche. Donc, c'est la première tâche fait un paragraphe 40 et 60. Donc, soit entre 40 et 60 mots pour la première partie de la tâche. Et entre 80 et 120 mots pour la deuxième partie de tâche. Le deuxième paragraphe, c'est بين 80 et 120. C'est mal ce que Après, le troisième paragraphe, tu dois donner ton point de vue vis-à-vis du sujet dont parlent les deux documents. Bon, ça c'est وجهة النظر تاعك. هذا مكان. دونك نروحو لإكسبريسيون أورال. إكسبريسيون أورال اللي هي الأخرى كيف لي سوجي حطوهم. Par exemple, octobre. Donc, le premier sujet, c'est toujours présentez-vous. اللي عندك هو 2 minutes يحسب لك الكرونومتر 2 minutes. Donc, تشرح فيها على روحك le nom, prénom, je suis là, j'ai l'âge de, par exemple. C'est ça, donc راح تحكي في 2 minutes هذيك. ومن بعد la deuxième tâche هي des questions تطرحهم على اللي راح يشرف عليك في l'examen. Des questions, توجد des questions par exemple. كاين des questions générales توجدهم. هذا مكان. ومن بعد كي يطرح عليك السوجي تاعك راح تبوزي عليه دي كيستيون. وهنايا التروازيام طاش هنا يعطيك ان سوجي وانت تبدا تحكي par exemple les inconvénients, les avantages. المهم تحكي ما تحبش. normalement c'est 4 minutes je pense لكن ما نسيتش c'est 4 minutes وهذا c'est 2 minutes et 30. هذا مكان. دونك يحكي على الاكسبيريونس كيما تاعي يجوز هنا. بون نروحو للطابلو ديميغراسيون. بون هذا هو لو طابلو ديكيفالون دي ريزولتا دي تكست. بون نتوما لازم تكملو نيفو 5. دونك شحال لازم تجيب طوندي. Donc, هذا هو test d'évaluation du français pour le Canada. Donc, le niveau 5. هذا هو. Ah non, هذا c'est TEF خاوتي. C'est le TEF. Test d'évaluation du français du Canada. هذا TEF خاوتي اسمحوا لي. Donc, test de connaissance de français pour le Canada. Bon, هذا هو le TCF. Donc, le niveau 5 ماشي 6. niveau 5 عليكم. هذا هو اللي محطوط في ليميغراسيون. دونك هذا هو النيفو. كاين A2 ومن بعد لو B1. دونك لازم تجيب في لو كومبريونسيون إكريت تجيب 375. باسكو هنايا نيفو 4.
هادو نيفو 4. تسمى لازم تجيب فوق 375. ليكسبريسيون écrite لازم تجيب 6. لازم تجيب 6 sur 20. هكذا. كومبريهنسيون اورال تجيب 368. هنايا تجوز 368 تجوز. نو تجوز، وي تجوز هنا. نو ماشي تجوز، نو هنا خوتي 369. 369 نيفو 5. 366. بون سمحولي خوتي دي فوا نغلط باسكو راهي الوحدة تاع الليل راني ندير في لا فيديو هادي، وهذا الوقت غلط. دونك هنايا كومبريهنسيون دو لوغال سي مينيموم سي 369. l'expression orale c'est 6 sur 20. Donc l'expression écrite, l'expression orale c'est la même, 6 sur 20, 6 sur 20. Juste compréhension écrite 375 دي minimum. دونك إلا عندك 375 راك نجحت سي بون. compréhension orale 369 راك ناجح سي بون. دونك هذا هو خوتي تي سي اف. كاين لو طابلو تحبو تشوفو، كاين لو طابلو كاين تاني ان طابلو. هذا الطابلو ديجا عندي في الهيستوريك. دونك هذا هو واضح. هذا تاني اتوندي. دونك هاوليكم هذا هو نيفو 5 بي 1. تحت بي 1 يكمل او 2. بون راح نوريكم خوتي لي تي سي اف من بعد كي يبعثوه لكم. هذه هي لاتستاسيون دو تي سي اف فرونس دو ليديكاسيون. بون رايحين يكوريجيو تي سي اف تاعكم في لا فرانس. دونك خوتي لو سكور هذا تاع كومبريهنسيون اورال كومبريهنسيون اكريت هذا ديراكتومون في البيسي يافيشيولك كي تخلص ليكزامان ديراكتومون يافيشيولك هذا. ابخي هادو ليكسبرسيون اكريت ليكسبرسيون اورال راني يصحوهولك بعد 15 جور يبعثولك في الايميل. ابخي يبعثولك لو بابي. دونك هذا هو لي تي سي اف تاعي. قلت لكم انا النيفو تاعي متوسط، راني جبتو كومبريهنسيون اورال 382. هي نورمالمون نشوفوها 382. هنايا كومبريهنسيون 369 راني جبتو. والكومبريهنسيون اكريت اللي هي 375 راني جبت 379. سما راني جبت لو بي ان تاعي. هذاك هو. دونك ليكسبرسيون اكريت سي 6 sur 20 راني جبت 10. اكسبرسيون اورال سي 10 sur 20 اللي هي نورمالمون تهبطش تحت 6. دونك راني جبتو. لا ديري تاع تي سي اف خوتي راح تبقى عامين، يمدولك عامين. كيما جبتو لي في 2021 يخلص لي 2023. دونك خوتي ان شاء الله تكونوا استفدتوا من الفيديو هذا. انا وضحت لكم شويه كيفاه مفهوم عام. المهم انا خوتي تهلاو في رواحكم والسلام، ونتلاقاو في فيديو واحد اخر ان شاء الله.